السلام عليكم دير ورزي بسرع لو ان شاء الله انا نمنا چود آگست پروگرام شرکو او دادا کی بنا دیر برا برا کولی انتا سب امونگا خواهی رو داول نوالا تر اخیر پوری دس آمون نتول مونگا اولی بی ادا برا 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 روز امون سر او سای تر اخیر پوری عدد مبارک شاہ داوالی سامان نتول سمادی مبارک شاہ دل آزمایا تو ڈرنا لگا ہے نہیں خوف کوئی بھی دشمن کا ہم کو نہیں ملنے دیں گے یوں دھرتی سے غم کو نہیں ملنے دیں گے یوں دھرتی سے غم کو کار شروع دے دا خیر سر اور زمین سر خدا حدا کو نہیں خوف کوئی بھی دشمن کا ہم کو نہیں ملنے دیں گے یوں دھرتی سے غم کو نہیں ملنے دیں گے یوں دھرتی سے غم کو ناو سپنگا آزے برابر کو او کے کیوں راو لوں पूर्व मंची यू बस टाइम पूरे दे उस पर की कट को بھائی کیک سنگ نے مزیدار دیکھا نا صحیح جا رہا نا چلا چلا جشن آزاد مبارک کزے وہ لڑو ¿Para qué? ¿Para qué?